آزمانک، ہلک ءِ سردار، نبشتہ کار شرف شاد۔ ہلک ءِ سردار مرت۔ ہمک ساہدار ءَ مرگ پر انت، بلے وش ءُ آسودگیں سردار ءِ ناگتیں مرگ ءَ آئی ءِ رعیت ہشک ءُ حیران کت۔ اے ہال ءَ زوت سرجمیں بازار پچ ات۔ درست اجکہ ءُ حیران اتنت۔ اے چہ اسرارے ناگہاں آہانی سرا کپت؟ سردار کہ آہانی مستر ءُ سروک ات، گٹیں راہانی گشاد کنوک ءُ مانگیشتگیں جیڑہانی گیش ءُ گیوار کنوک ات۔ آہانی ہمک جنگ سلاہ کت، آہانی ہمک حساب راست کت۔ اناگہی بے ترک ءُ توار ءَ چہ امروز ءَ شت۔ یک ءُ دو روچ آہاں پہ گریوگ ءُ زار، پرس ءُ مودگ ءَ گوازینت۔ پدا ہلک ءِ کماش ءُ ڈلگیں مردم سردار ءِ اوتاک ءَ مچ بوتنت کہ پہ وتا نوکیں سروک ءُ راہدربرے گچین بکننت۔ سردار ءَ نہ بچ نہ براتے کہ آئی ءِ جاہ ءَ گچین کنگ بوتیں۔ نوں چہ بازار ءِ سراں یکے گچین کنگی ات۔ بلے کئے ات ہما کہ چو سردار ءَ دانا ءُ شیوار، مہروان ءُ شرپدار بہ بیت؟ ہلک ءِ قاضی ءَ درائینت، نیست کسے کہ چو مئے سردار ءَ دنیا ءِ ہمک اسرار ءَ بزانت، دانا ءُ زانتکار بہ بیت۔ قاضی ءِ سر پہ رپتگیں سردار ءِ یات ءَ گوں شرپمندی ءَ جہل بوتگ۔ کماشیں سردار ءَ آ مدام بے کساس عزت داتگ۔ آئی ءِ ہمک فیصلہ زرتگ ءُ آئی ءَ وتی دل ءَ مدام ہیال کتگ۔ گوں اے سردار ءِ قاضی بوگ ءَ آئی ءِ طاعت ءُ عبادتانی عوض ءَ اللہ تعالی ءَ ماں امروز ءَ داتگ۔ ہلک ءُ میتگاں تروک ءُ سوداگری کنوکیں سوداگر ءَ گوشت، جہل گشتگ ءُ برز گشتگاں، نیست کسے چو مئے سردار ءَ ہوش ءُ ماش بہ بیت، عاقل ءُ دانا بہ بیت۔ نیست مرداں چشیں مردم نیست۔ آئی ءَ وتی سر پہ بژن ءُ ارمان سرینت۔ ہلک ءِ سردار ءَ آ مدام دوست داشتگ۔ آئی ءَ ہلک ءُ میتگاں سوداگری کتگ، وتی کٹ ءُ کمائی ءِ گیشیں زر پہ سردار ءِ ہزانگ ءَ داتگ انت۔ باز وہد ءَ مردماں آئی ءِ سرا ایراد گپتگ کہ بے ایمانی کنت۔ سوداگری ءَ مدام چیرکائی شاہیم ءَ دزمک جنت۔ اے پہ مہلوک ءَ تاوان ءُ پہ آئی ءِ عاقبت ءَ ہرابی یے۔ بلے سردار ءَ یک روچے ہم اے بابت ءَ ہکل ءُ ہوکل نہ کتگ۔ مدام وتی نزیک ءَ نادینتگ ءُ چہ آئی ءَ ہلک ءُ ملکانی کسہ گوش داشتگ انت۔ جاگہ ءُ مردمانی جست ءُ پرس کتگ انت۔ یک راہے وَ کشگی انت، ہلک ءِ زانتکار ءَ گوں پکرمندی ءَ گوشت۔ تہت بے وارث ءَ ءُ ہلک بے مستر ءَ بوت نہ کننت۔ آ سردار ءِ دیوانجاہ ءِ کوہن ءُ کواستریں مردم ات۔ آئی ءَ سرجمیں عمر ءَ سردار وتی زانت ءُ زانگ ءِ کچ ءُ کیل ءَ چارتگ۔ ہمے آسر ءَ رستگ کہ سرداری پہ نصیب انت، پہ زانت ءُ دانائی نہ انت۔ اگاں پہ زانت ءُ دانائی بوتیں، الم ءَ مروچی سرداری ءِ پاگ آئی ءِ سرا بوتگ ات۔ شاعر ءَ درائینت، راہ بس ہمے یکین انت کہ ما پہ وتا دگہ سردارے گچین بکنیں۔ شاعر دل ءَ ہیال کنگ ءَ ات، ہلک ءُ میتگاں آ یلہ چر، شیپتال ءُ بے سمائیں شاعرے ءِ نام داتگ۔ مدام ہمے گوشتگ کہ آئی ءِ کار بس شعر ءِ گوشگ انت کہ زند ءِ جہد ءُ کوشستانی میدان ءَ آہانی ہچ بسات ءُ بستار نیست۔ بلے آئی ءَ دیستگ کہ سردار ءَ آ مدام عزت ءُ شرف داتگ، دیوان ءَ وتی نزیک ءَ نادینتگ، وردن ءُ پوشاک داتگ۔ آئی ءَ ہمے سبب ءَ وتی شعر ءُ گالانی تہا سردار ءِ ستا ءُ توسیپ کتگ۔ گوں جوانیں لبزاں آئی ءِ کردار ساڑاتگ۔ ادا کئے انت کہ چو آ مرد ءَ عاقل ءُ زانتکار بہ بیت، ہر چیز ءَ پہمندگ ءُ شیوار بہ بیت؟ ہلک ءِ قاضی ءَ گوشت۔ دیوان زوران ات، شور ءُ سلاہ برجاہ اتنت کہ ہمے گپ ءُ ترانانی تہا ہمک چیز ءَ گوں ہورت گندی ءَ چاروکیں شاعر ءِ چم ہما پیتی ءَ کپتنت کہ سردار ءِ منند جاہ ءِ نزیک ءَ ایر ات۔ اے ہما پیتی ات کہ سردار مدام دیوان ءِ وہدا آئی ءَ پچ کت، آئی ءِ تہا چارت، بچکندت ءُ بروت تاب داتنت۔ گوں وش ءُ وشدلی ءَ دیوان ءَ گپ ءُ تران کت۔ شاعر بے تواری ءَ پاد اتک۔ سردار ءِ منجاہ ءِ سرجاہ ءِ چیرا ایریں پیتی ءِ چابی کشت۔ پیتی ءِ دپی پچ کت۔ پیتی ءِ تہا عکسے جتگ ات۔ عکس ءِ گندگ ءَ پد شاعر کمے ہجکہ بوت ءُ پدا چہ وشی ءَ کندگ ءَ لگت۔ دیوان ءَ نشتگیں مردماں ابکہی آئی ءِ نیمگ ءَ چارت۔ چے گپے ہلک ءِ ابدالیں شاعر، تو چیا گنوک بوتگ ءُ کندگ ءَ ئے؟ زانتکار ءَ جست کت۔ شاعر ءَ درائینت، شما پریشان مہ بیت، سردار ءَ چو ہمک جیڑہ ءِ وڑا مئے اے جیڑہ ہم گیشینتگ۔ آ وتی دل ءَ سردار ءِ مردم شناسی ءِ ستا کنگ ءَ ات۔ چون ہو وتی وابانی دنیا ءَ گاریں شاعر، سردار ءَ مئے جیڑہ چون گیش ءُ گیوار کتگ؟ قاضی ءَ گوشت۔ اے وڑ گیشینتگ کہ ہما مردم ءَ چہ آئی ءَ پد ہلک ءِ سردار بوگی انت، آئی ءِ عکس وتی پیتی ءَ جتگ۔ کئے انت مئے نوکیں سردار؟ کئی عکس جتگ پیتی ءِ تہا؟ قاضی ءَ گوں بے صبری ءُ ہبکہی ءَ جست کت۔ بیا وت بچار۔ شاعر یک کر بوت ءُ اوشتات۔ قاضی آتک ءُ پیتی ءِ تہا چارت۔ ہمے وڑیں وش ءُ اجکہی ءِ مارشتاں سرا زرت کہ شاعر ءِ دل ءَ موجش جتگ۔ شاعر راست گوشی، بایدیں ہرکس بیئیت ءُ پیتی ءِ تہا بچاریت ءُ پکا بکنت کہ سردار ءَ مئے جیڑہ چون گیش ءُ گیوار کتگ۔ ہلک ءِ سوداگر چہ وتی جاہ ءَ پاد اتک ءُ پاداں گران اتک، پیتی ءِ دیما قاضی ءِ جاہ ءَ اوشتات۔ پیتی ءِ تہا چارگ ءَ گوں آئی ءِ دروشم ءَ پرتاہیریں بچکندے شنگ بوت۔ دیوان، شمارا مبارک بہ بیت۔ حق ہما مردم ءَ رستگ کہ حقدار انت۔ شمارا شمئے سردار رستگ۔ شاعر، قاضی ءُ سوداگر ءَ یکپارگی کندت۔ چہ آہاں پد زانتکار پیتی ءِ دیما اتک۔ پیتی ءِ تہا چارگ ءَ پد آئی ءِ دروشم ءِ سرا تاہیرے شنگ بوتگ ات۔ آئی ءَ وتی دل ءَ مدام گوشتگ، سردار زانتکارے بوتگ یا نہ بوتگ، جتائیں گپے، بلے مردم شناسے الما بوتگ۔ مرچی ثابت بوتگ۔ آئی ءَ درائینت، بے شک چاگرد ءِ مستریں قدر ءُ بستار زانتکاری انت۔ بے شک مئے سردار یک دانا ءُ زانتکاریں مردمے بوتگ۔ بیائیت کلیں مردماں وتی نوک گچین بوتگیں سردار ءِ عکسا بچارت ءُ سردار ءِ زانتکاری ءَ داد بدیت۔ زانتکار پشتا کنزت۔ شاعر، سوداگر ءُ قاضی ءِ کشا اوشتات۔ یک یکا بازار ءِ مردم پیتی ءِ گورا اتکنت۔ پیتی ءِ تہا جتگیں عکس چارت۔ ہلک ءِ نوکیں سردار ءِ بابت ءَ دلجمی درشان کت۔ درست پیسریگیں سردار ءِ مرگ ءَ بے ہال نوکیں سردار ءِ گچین ءَ گل ءُ شادان اتنت۔ درستانی کندگ یک رنگ اتنت۔